السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ ما آرتا بہائی گدانی باز شرے شرے ڈیزائن۔ تو پہلا سوٹ ایش ایں شمے دیما ایں، شما گندگ کت کنے۔ اے سوٹ قیمت ایں 22,000، لیکن اے شمارا انچوئی ملیت ایں، بزاں نامکمل ملیت ایں۔ ایشی مکمل کنگے ذمہ داری دوچگرے سرا نہ ایں۔ گوشانی ہم ٹکاں، بلے ٹکی ہمشیں پر نہ کتگاں۔ اے بھی ہر کس کہ زوری آئی را پر کنگ لوٹنت ایں۔ ویسے 22,000 ءَ اے گد خراب نہ ایں کہ بزاں سجگا دوتکاں ہشکیں پرے پش کپتگاں و زے و انچو بھی مرچا باندا مشین سرا دوچگے آں۔ و ایشی بعدیں اے سوٹ، اے جوسکے جلوہ ایں، ویلے سرا دوتکا و گوشانی تیار نہ ایں، بلے تیار بوگا ایں۔ دو سرا بزاں دوئیں نیمگا اے بارڈر آں و ہشت کہ نو ٹکے مانا۔ پٹ و دامنے نوک اسٹائل چہ دوتکگاں و ایشی علاوہ ایشی پرائز ایں، باز مناسب پرائز ایں، اے دوچے حساب چہ 80,000۔ مناسب پرائز ما پمیشا گوشگوں چی کہ ایشی دوچ سک باز آں و سک گرانیں دوچے۔ ایشی علاوہ اے سوٹی انگت کپی ایں۔ ایشی زی مشین نیگا و ہمے حالتا بہا بیتیں، بزاں کہ ہمے کپی حالت توکا ایشی قیمت ایں 28,000۔ و گدے اصلی شریں مکھنے نیوی بلو کلرے گیں، ادا کمو لیٹے وجہ چہ مختلف گندگ کائیگیں۔ ایشی علاوہ اے سوٹے وپتگی بانور، اے ہم ویلے سرا دوتکا، مرچا باندا زیادتر گد ویلے سرا دوچگ بوگیا۔ ایشی قیمت ایں 32,000۔ ایشی ءِ زے مشین نیگا و یک ہبرے کہ ہچو صاف نہ دوتکا، جیسے کہ شمارا فوٹو توکئی، ویڈیو توکئی خبر چلگا بیتیں، لیکن 32,000 ءَ شریں کہ وپتگی بانور مرچا باندا 32,000 ءَ کس بھی نہ دوچیتیں و گوشانی ہم ٹک ماننتیں و پٹے بھی نوکیں پٹا۔ بلے ہمشی کہ دامنی سادہ ایں جالاریں و بندیکی کمو مختلف آں، دگہ بندیکاں چہ بزاں ہما جو مئے ٹریڈیشنل بندیکاں آیاں چہ کمو مختلف آں، بزاں جال برز بوتگا بندیک کوانیں نوکیں مکس آں۔ و ایشی علاوہ شلوارے شریں سلکیں، اے دوچانی معاملہ توکا بالکل بھی کمپرومائز نہ کننتیں کہ بزاں شریں سلک شلوار ایر کننتیں۔ اگاں پشک لندنی ویل ایں یا دگہ کوئی شریں گدیں، چیا کہ انچو شریں شریں مزنیں دوچاں بزاں 80,000، 50,000، 20، 30,000 ءِ دوچاں ظاہر سے بریں گدے توکا کمپرومائز کنگ بھی نہ لوٹی۔ دیما بھی باز شریں شریں گداں، لیکن آئی ءَ چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی استا دوستی و محبت ایں۔ اے سوٹ ہما سوٹے پانچگاں کہ ہما سوٹ گوست، آئی پرائز وغیرہ بھی من مینشن کتگ ات شمارا، لیکن بائی مسٹیک دیما اتکا، لیکن کوئی نہیں کہ دیما بچارے سوٹا۔ سوٹے قیمت ایں 21,000، ایشی کلر بچارے، کلر باز سافٹ کلر ایں، او گدے نام من نزانگو شری سرا، او منی خیالا وا اے پتے سرا دوتکگیں، شما منا بگوشے کہ چیز چون دوتکا، او ہر کسی کہ زورگی بیتے، آئی روا کمپلیٹ ڈیٹیل ملیتیں، فوٹو، ویڈیو، ہرچی ءَ لوٹیتیں وتی تسلی ءِ واسطہ۔ شلوار ءَ بچارے پادگانی سے ٹک پریں و آستوکانی ہم سے ٹک پریں، بزاں کہ ایشی چہ زانگ بیتیں کہ دوچ ٹوئین ایں و ایشی ءَ بچارے فوٹو چہ واضح خبر چلے کہ منی اندازہ بالکل صحیح ات، اے پتے سرا دوتکگینے، پمشہ 21,000 بوتا۔ ایشی علاوہ اے سوٹے شمے دیما پٹانی بچارے چو خوبصورت لگگیا۔ اے پنچ پچیلے پشکیں و ایشی علاوہ ایشی گوشانا بچارے، گوشانے ٹک ماننتیں اور بارڈریں بھی۔ و ایشی قیمت باز مناسب ایں، دوچے حساب چہ کہ 37,000 ءَ بسمجھ کہ مارا مفتا رسگیں اے گد۔ گوشانی قریشیاں، بلے یک چیزے استیں کہ بندیکی ہما کمو وقتگی بندیکاں، بزاں سک تیزیں بندیکاں، گدے سرا چو پاد نیتکگاں۔ ایشی علاوہ اے لاسٹ سوٹیں، شما گندگ کت کنے، اے بالکل سمپل سوٹیں، بلے قیمتی منا یاد نہیں۔ مرچیگیں استا ہمیچو، نوں ملیں باندا یک نوکیں ویڈیو گنا۔ Thanks for watching. اللہ حافظ۔